أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام علیکم دوستو امید ہے سب دوست سب بھائی سب ویور خیریت نال ہو گئے دوستو اج تہاڈے واسطے ایک اور گان دی ویڈیو لے کے آئے ہیں جی چوائی دی ویڈیو مکمل تہانوں گان وی دکھان دے امید ہے تہانوں پسند آوے جی دوستو اے گان دی تفصیل اس طرح کہ دوسرا سوا سوئی ہے نال تے بچھی دی دو تین دن ہو گئے دوستو گاں نوں سوئی نوں ماشاء اللہ دودھ گاں کو چنگے دودھ دی مالک ہے تھن چنگا سو چوا چنگا سو جی جس طرح مرضی چ وہ موٹا تھن گٹکا تھن بھی وڈا ماشاء اللہ جی باقی دوستو یہ چوائی بھی تہن دکھا دینا نال نال اس بعد دوستو آئی صاحب دی جڑی لوکیشن ہے ضلع سرگودا تھانہ جھاوریاں چک حیات پور بیرا انٹرچینج سالم انٹرچینج کے نزدیک آئی صاحب کا ڈیرا فارم ہے جی اتنے مال کھڑا ہے جی اس تو علاوہ آئی صاحب کو 15 to 16 گاواں اچھی تو اچھی نسل دی 1,25,000 تو لے کے تو دوستو 3.5 lakh تک گاں آئی صاحب کو موجود ہے دوستو یہ گاں سوئی ہے دوسرا سوا ہے تو مگر وچھی دوستو دوستو یہ کو ماشاء اللہ اس تے موجودہ دودھ 18 to 20 kilo بول ہے اللہ پاک دی زندگی کرے اللہ پاک دے سال لمے کرے جی آئی صاحب دے نمبر دوستو سکرین تے چلتے پے نے کسے دوست کسے بھائی نو کوئی جانور پسند ہوے اور رابطہ کر سکتا ہے جی بہتر حال طریقہ ہے دوستو تھی آ جاؤ موقع تے آ کے جانور ویکھو چوائی کرو تھان شان اگے پیچھے اپنی تسلی کر کے لے جاؤ کیونکہ دوستو ایسا والی چیزاں ہوندیاں نے چنگی ماڑی دکھ سکھ انہاں دے نال ہوندا دوستو بہترین طریقہ ہے کسی بھی جگہ تو تسا جانور لو خود جا کے دیکھو اپنی تسلی کرو چیک کر کے لیاؤ وہ تھوڑا فائدہ ہے اگلے کا فائدہ ہے موقع تو تھی ٹر جاتے ہو گلے شکوے لامے ختم ہو جاتے ہیں دوستو دوستو کیونکہ ایسا حال چیزاں ہوندیاں مال ہے جی اللہ انہاں دے سال لمے کرے خیر و عافیت ہی رہے دوستو دوستو اس گاں کی جڑی قیمت ہے 3,50,000 ہے جی دوسرا سوا سوئی ہے نال ہے وچھی دوستو مزید معلومات واسطے دوستو تھی واٹس ایپ ایمو تے رابطہ کر سکتے ہو کال کر سکتے ہو دوستو سب دوستوں کا بہت بہت شکریہ ویڈیو دیکھن دا لائک کرن دا واچ کرن دا جا ہو سکے دوستو ویڈیو شیئر کر سڈیو گاں بہت حال ہے دوستو حالی سوئی ہے تازی انشاءاللہ اللہ پاک دے حکم نال دوستو 25 to 26 liter دی آرام سکون نال مالک ہے بڑے کھلے تھان چڈے دی بہت سونا تھان چڈا تے وکھو وکھ تھان ٹھیک ہو گیا سب دوستوں کا بہت شکریہ جی ویڈیو دیکھو جی اچھی لگے لائک کر دینی جی تے باقی کسے دوست کسے بھائی نو کوئی جانور پسند ہوئے سکرین شاٹ لے لینا تصویر لے لینی واٹس ایپ تے رابطہ کر لینا کہ عمران بھائی اس جانور دی کی ڈیٹیل ہے مزید کوشش پوری کرن دے جی یار جیڑی ویڈیو لگے تے ڈیٹیل قیمت دس دینے جی ہوں باقی اللہ خیر کرے دوستو اللہ حافظ دعاواں یاد رکھنا جی اپنا خیال رکھنا جی فی امان Yeah.
تو